بینران مسلاوتان لبید لبرنامه‌ای که تر و گراین ولاتان وق ابین من امرالت کم بسرویا توری امدارمان باس لو دکات آیا به هیله تکر نوا من آیا کمی لجوابم هرچند تو عنام هبی لهیز دام و دزجایی که حکومی و اهلی کارم بون بید یا خود به هیله تکن کرد نوا من آیا کمی کسی که خراب ملکو ملگاو بچایی که خراب و تمام شاب کریم لقل ما بن بو آیا لو باری و رای هالاتیان بزنین. برنامه‌ام جارمان باس لواکات لتکردن ولتکن کردن. آیا تو بچی چای کوسیری؟ او کتانه کی کل تک بستر نو بچی چای کوسیری؟ آنی کی کل تک بستر نیم؟ و تا خانوی تو با او دوزوره چی ابد؟ خانوی من با آفرت خویتی آفرتا. اگر لشکی بسر و بیان نبیت سر شخصیت و روش تو ادب و اخلاقی خوی کوتوا. و هیچ کاته کیش لتک بسر بدیا بسر نبی نبیت ریگری. نبت هوی اوی که بیاد برای گری او کسب چه تدایره دوام کادیان نی کادیان لقتاب خانه یک بیادیان لشونی چی گشتیه ایش کرد اوش تانه خوی نبه بید به هو برای گر بلام اگر هنی کسیش اول یک بات او بله او کس لشکی بسر و نیه باج نیه یا او کس لشکی بسر و باشه یا او مب باشی نزام انسان که نبه بیک چاو سیب کرد نو وقتی توری امجاری برنامه کمان باس لاتو کردن و لاتو نکردن نکات. حسن گادنی تو پیتوه لانی کمالگاه و چونه با اوکتانی لسکیان بسرونی و هروهان اوکتانی لسکیان بسرونی. والای برای من زور باشه. یعنی خلق بچهوی که ترو سیر دگا که لاتو بسرون بی زور اصاییه بلای منو تا اصا یعنی هشتی که بابر رغم نبوتا. باشو پیتوه اوشتی که راز بیت؟ لاتو کردن؟ نه. پیتوایا به هوی اوی کامل لطکم بستر وی بچهای کی زور باش و توا و کامل سیر بکریم و هر کاتی که لطکیشم بستر نبی زیرو صفر سیر بکریم. نه نه وانیم پیتوانا وانی جاری وه اوش تزور اکثر بیتو باشه وانیم وه لطکیشی بستر وانیو طبلی کسی کی باش و زور تاش. ای اوکتانی که لطکیان بستر وی ما تاتشن پیتوای روبروی او بوند تا باهوی لطکا کابوت نیله هیچ جامو دزگای کار بکی باهوی لطکا کت و به هر لدعا بید هرچند بتوانه بی بوت نی بیت پیش آو. الله ای تارا دیکه آوشت هیل ناو امه بد خال زور زور یعنی شتی کی زور زور شتی کی نافش آو هی. تو خود لطک بسروی آو شکتی توی. اگر برایر بر روزه آو بیه بکه قتل لطک بسر نبیت. رد فعلی تو ولام دانه و تو بوتیه بیت. الله و رقبتی خویتی زور زور عسایی. آبی آوشتا یعنی خود هنی لسریها بی رأی لسریها بی انجا اتوانی قناعتها بی بی. اگر قناعت نبود یعنی هیچ تینی کی. زور سپاس. توریم جاری برنامه کمان باس لواکات لتکردن و لتک نکردن. آیا تو چون بریاری یا لتک بکی؟ اما سرتا که لتک اگه ابی بریاری کی وای که بوه تا تای لتک کت کی؟ املا کمالگا کن کمالگا کمان تعبت بدین اسلاما. تاکو گورو بچو کمی هم مومن لسرم دینی. کی کمان ابی گل لتکی که بسر آن بید. بچه او کیتر سیره کری. بالا مگه لتکی بسر آبه رزق و قدمتی کیتر آبه. ناخو دغیا. ببوره بلامه بستی تو آواه که هرکتیک رو لبازار پارکیک مالک بکالت کی بسته رو نبیت، بتایی کی زور خراب لیکو ملگاو سیر کرد. بتأکید وای. لطک بسته رو بیار رزی کتابت اجیره. لگال سوار تاکسی جبر رزی کلی اجیره. بلام لطکی که بسته رو نبیت توشی هزار تو انجامید. توشی هزار خصع بید. اگه کسی عده کتشن باش برد. کلش که پنبه بکوه هیچ نکرده. باز اگه کتشنش خرابی لش که پنبه بکوه شته کی زور باش بید. کسی کی زور باش بید. به تو ایو شته کی راز بید؟ قط. قط قط. آو نه بده حال سانگن دنی کس کن تاگ کن تعبت افراد امل استعیا. تیمانه افرادی زور باش. زور بهره مند. زور لیهاتو لحامو بواره که. بلام کلش کی کی نکرده هات ناو کاملا خلق کوه. بلام لروال همه لمال ولی نه. وانی اقصا کوانی همه خوان بدوره گری لوشتا. بلام که هاتی ناو خلق به عکس وان. یکسر الله یوشتا نه وانی لش کی بسرونی کسی که خرابه. تو هاو سرگیریت کردو؟ بله. اگر روز برای بیل تک کت لابی رت فعلی میرد کوتیه بید. والا به عکس و. والا با خواستی خود. بی خوش لش کی بی خوش نیم میکه.
اوله اگر جلی و برگاک جوری که ازانی شیونی لچکی بوم که لچک کنه که زور باشتره. الان نزنم که ساعتی تو چونه پیز نکه لچک بوم که بلام اگر بخواست و دین بول بر دینه که خود لبر خواستی خودت بیاد خوش لچک کشف که توری برنامه کمان ام جاره باست لچ کردن ولچ کن کردن کام می بزنم خانه وی تو چیه با او دو جور اکتانه اکتانی که لچ بسرونه اکتانی که لچ بسرونی بله مسئله لچ کردن او اشته که پیوندی نیه با خانه وی کسکانه او اشته که پیوندی هی با بابتی دینی او لچ کردن یا لچ نکردن هیچ پیوندی کی نیه با شخصیتی کسکو هنده کس وابسته دینه که تو زیاد اهتمام به بابتی لچ کردن هنده کسیش رنگ هر وابسته دین بیت رنگ زوربش تکانی دین پیر رو کرد بلام لچ نکرد او اشته که اسایه اگر من خوشکی تو بوم و هر بام سایل بام شو از بوم اما تاسن لایت قبول بو اگر توش خوشکی من بیته هر فرقی نیه بلام هر کس او حری نفسی خویتی هر کس او حری جانی خویتی آیا لچ کرد یا لچ نکرد او که تاکید تو سر برای کس کان خوی نکرد بازار کس بیانی لشکی بیاب که یا لشکی لیا که توانه اوش تا که کاری کس کان خوی خناعتی بیاب کرد. توریم جاری برنامه که من باست لیلت کردن و لیلت نکردن که چون لیلت کت نکردو و خانوه چی بو کتانی لیلت کن کردو یعنی اوانی که لیلت کن نکردو بله برای من لیلت کردن یکم شد قناعت یکی اوی که تو دنیا بی جاری یکی که لیلت کت کرد لای نابی بونو من هنی کت چه بینین لبر اوی رگریان لیکرا و که لیلت کن نکن ابینین خوان حزیان لینو بو لیلت کن بس بزور لیلت کن پیکرا و بویا که دور بنو لمالا و لیلت کن لابن اوش معنی اویه که بو خوانه یان کردوا من حزکم کلچکم کرد به قناعت یکی فولو بیکم تا ایتر لاینه بام یعنی خوم بدلم به کلچکم کردوا انجا من خوم یعنی ازانم که اوشتا پیور یک نیا کبلین او کسلت کی کردو تا او کچی کی باشا یعنی ویلت کی نکرو کچی کی خرابا نخیر لسر کسا که کوتوا چون پرورده کراوا مالو یان چن یک متمانیان پیهیا بوی برای من اگر لچک نکم کاملا چون شلیم بروانی گرم نیه بلامو مهم اوه یا خواب زنی من چون کسی کم هر وها مالوش مطمئنی ان پیم هبیا و بزنی کم من دورم لحالا اتر اوه یا بومن بسا حق منی یعنی کاملا چون بیر لو اکاتو کم من لچ کم نکردو یعنی جلی سفور لبرکم اوه گی بوشتانه نادم باشا اوکتانی که لچک بسرن بلام خواهم توانی ایکی زورن تل هر رو یکا وابیت ابینین لزوربی دامو دزگا کن برجی کی کم اوکتانه درکون کارکن کرچک بسترون اما بوتی اگرتا من دج اوشتم چون کنابی اگر کسکه خوی توانای هبه بوچ لبروی لچکی کردوری نگرین نابی چون که تو لبر جسمی وری نگری یعنی لبر شکلی وری نگری تو ابی وری گری با پی چند پی وریک که لیهاتو بی توانای هبه توانای قصه کردنی هبه متمانی بخوی هبه انجا پیوس نکه یعنی بلین اول لچکی کردو تا وری نگرین یعنی اول لچکی نکردو وری گرین چون که خو اول یعنی لئیش وری اگری بو پرکردنی حزو آرزوی خود نیه نخیر بو ایش بۆیە لەوانەیە ئەوەی کە لەچکی نەکرد بێ هیچ توانای نەبێ ئەو ئیشە بکات ئەو زۆر هەڵەیە ئەگەر لەچکیشی کردبوو بەڕێز بوو ئەبێ وەرگیرێ تەنانەت ئەگەر لەچکیشی نەکردبوو بەڕێز بوو توانای ئیشکردنی هەبوو ئەبێ وەرگیرێت توری برنامه کمان باست لچ کردن و لچک نکردن که خنوی کامل گاب و اکتانه سونه که لچک کنوانی که لچک نکن برای اوی برای من و لچک کردن یا لچک نکردن کسی که بخوی آزاده لچکیش شتیگ نیه یعنی وسیله اگنیه بلای انسان که بپی لچک که ناخی انسان که لچک و در نکوه اگر کسی که بخوی کسی که باش بی لچک که آنه که کسی که باشه هی لچکیش که باش نیه لگر رزیش ما هی لچکیش نکه لانه زلو آنه باشتر بی اگر بس کودست که حج و عمره شکن پێتوایە کۆمەڵگات چۆن ئەیان بینی ئەو کەسانی کە لەچکیان نەکردو چۆن ئەخوێنێتەوە بەبراورد لەگەڵ ئەو کەسانی کە لەچکیان کردووە کۆمەڵگاش لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر جیاوازە مەسەلەن هەر کەسە و بە پێی ئەو شوێنی کە تێیدا دەژی مەسەلەن هەیە زۆر عەشایرە پێی وایە کە هیچێ لەچکنەکە ئەو کچەنێتە ژوورەوە پێی وایە فڕی داتە دەرەوە بۆ گەنجەکەی ماڵەوە نەیخوازێ بەڵام بەڕای من ئەوە شتێکی ئاساییە هاوسەرگیریت کردووە بەڵێ
کتێک شتەی و ئابزانم یەک کوڕێکم هەیە خالت نەستێنێ تۆ خۆت لە چک بەسەر نیت ئەگەر بڕیار بێ کچەکەت بڕیاریەوە باکە لە چک بەسەر بێت و ئیتر باڵا پۆش بێت کاردانەوەی تۆ وەڵامی تۆ بۆ چیە کچەکەم من بخۆم لە ماڵی باوکم کە لە مناڵیەوە تا ئێستا کە هاتووم بخۆم ئازاد بووم لەچ بکەم یان نەکەم کچەکەشم بە هەماشەیەوە بخۆی ئازاد سپاس دایگیان برنامەکەمان لەسەر لە چکردن و لە چک نەکردن ئەمانەوەی بزانین کۆمەلگا چۆن سەیری ئەو کچانەکە کە لە چک بەسەرەوەن یاخود کچانی لە چک بەسەرەوە نین تۆ چۆن بڕیارتیاوە کە لە چک بکەی وڵاهی من ئەڵێم لە چک شتێکی باشە سێ کچم هەیە ئەویان لە چکەکە حەزەکە ئەوتر حەزی خۆیەتی دوانیشیان لە چک ناکەن هەر حەزی خۆیانە زۆریش لە کەس ناکەن بەس هەموو کاتیش ئەڵێم بیکەن کردنی باشترە و تەبعەن لای کۆمەلگاش هەر لە چک باشترە و ڕێزێکی زیاتری هەیە و پێت وایە ئەوە شتێکی ڕاستە کە کچێک ئەگەر لە چک بەسەریوانە بێ ئەوە تەواو کچێکی خراپە لە کۆمەلگایە خود کە لە چکی بوو تەواو کچێکی کاملە هینی ئەوەی نییە بەس لە چککردن باشترە لە ڕووی دینی ئێمە و موسڵمانین و باشترە لە چکەی بەس مانای ئەوە نییە و کەسە خراپە کە لە چک ناکەنا شتی وانە من سێ کچم هەیە کیانی کادوانە نایکە بەڵێ چۆنیگانەکەم باشیش کۆ سپاس ئەمانەوە پرسیار ئەوە لێ بکەین تا چۆن لەگەڵ ئەوەیە ئەو کچانی کە لە چک بەسەرەوەن لە هیچ جام و دەستگایەکی ئەهلی حکومی زۆر جار بە دەگمەن ئەبینرێن هێنی زیاتر ئەو کچانی کە سفورن دەرکەوتون ئەوانە لەسەر کارەکان ئەبینێنەوە مانە بزانین وەڵامی تۆ لەو بارەیەوە چییە وەڵام خاستە لە وڵاتێکی ئێمە کە ئێمە موسڵمانین و وڵاتێکی ئیسلامیە نابێوا بێ یعنی تۆ لە چکەکە و کردووە تەنها لەبەر ئیسلام و دین یا خود تەنها لەبەر قەناعەتی خۆت و بێت وا بووە کە ئەوە شتێکە مەفروزە لەبەر کۆمەلگا بیکەی نەخێر نەخێر بەس لەبەر خوای گەورە کردوومە ئەگەر ڕۆژێک بڕیار بێ هاوسەرگیریت کردووە بەتەمام پێنج شەمە ئینشاڵا پیرۆز بێ ئەگەر ڕۆژێک بڕیار بێ دوای هاوسەرگیری لە چک لابەی مردەکەتیش ڕەتی ئەوە بکاتەوە چی ئەکەیت نۆڵام لەو باوەڕانیم قەت ئێستا تقریبن هەشت ساڵە لە چکەکەم ئەگەر بمویستە لای بم بە قەناعەتی خۆم پێشووتر لامە برد بەس لەو باوەڕانیم قەت لای بم بەرنامەکەمان ئەم تەوەەیە باستە لە چکردن و لە چک نەکردنەکەێ بزانم تۆ چۆنە لە چکت نەکردووە و کەی بڕیارەی لە چک بکەی کۆمەلگاش ڕوبەڕووی لەلایەن کۆمەلگا ڕوبەڕووی چ قسەیەک بوویتە من لە چکم کردووە من نەزانم کە لەبەری موسڵمانم پێویستەکە لە چک بکەم بەس ئیتر وەکو شتێک جارێ ئامادەی ئەو شتم تیانە لەوانەیە بیکەم بەکەم و کوڕی بیکەم لەبەرەوەی تایسە نەمکردووە باش ئەو کچانی کە لە چک بەسەرن بەڵام توانایەکی باشیان هەیە ئێستا لە هەموو دام و دەستگاکانە بینین کەمتر ئەو کچانە دەرەکەون کە لە چک بەسەرن زیاتر کچی سفور کارەکات پێت وایە ئەمە کارەکەی بۆ چی ئەگەڕێتەوە کچێک کە لە چک بەسەر بوو ئەبێ بشارێتەوە و دەرنەکەوێت یان نەخێر ئەبێ بێت و توانای خۆی وەکو هەموو کچە سفورەکانی تر دەربخات لای من نازام هیچ فەرقی نێ لە چک نیکە بەهر جۆری قژیدا ئەنا داینانا لە چەکەی چۆنەکە هەر هەمووان ئینسانین ئەویش کچێکە ئافرتێکە وەکو من بەس ئەکەوێتەوە سەر دام و دەستگاکانیش زۆر دام و دەستگا هەیە کە لە چکەکە لەبەرەوەی پێی وایە بینەری و بەرنامی زۆر نابێ نایەوێت کچێکی لە چک بەسەر وەرگێت تا لە پشتی کامێرەش پێی خۆش نییە خۆی پێی مرتاح نیە ماکەوێتەوە سەر کەسەکان هەشەر زوو گوێی نایەتی ئاتیادیە بەس زۆر زۆر ئاسەیە لە ڕوانگەی منەوە و هەت کچێک ئەکەوێتەوە سەر توانای خۆی پێوەنی بە لەچکەوە نییە من ئەگەر لەچکم نەکردووە ئەتوانم شتێ زیاتر بکەم لەو کەسی کە لەچکی کردووە باکسەوە با دەرچین لەلایەن ئەو کچانی کە لەچکەکەن و لەچک ناکەن ئەو کەسانی کە پێیان وایە تۆ ئەبێت دەرکەوی لەبەرەوەی لەچک بەسەر نیت من ئەبێت دەرنەکەم لەبەرەوەی لەچک بەسەر بم خوێندنەوەی کتێ بۆ جۆرە کەسانەوە تەبعەن خوێندنەوەی من و زۆرینەی خەڵکیش ئەوە شتێکی ناشرینە دوور لە ئەخلاقی مرۆڤایەتیە کە تۆ کچێک دوور بخەیتەوە کچێک دوور بخەیتەوە کە لەچک بکە نێتەوێ دەربکەوێ هەمووشمان شتێکی تازە ڕوویاوە ئەزانین کە خەڵکێکی زۆر پشتیوانی ئەو کچیان کردو و ئیهانی ئەو کەسە بەناو ڕۆشن بیانیان کرد کە ئەو شتە ناشرینیان بەرامبەر خۆیان کرد نەک بەرامبەر ئەو کچی Thank you.
زور سپاسگان. اما نیپر سری ولی بکن کاملا چون سری و کسانه که کلچ که کنن چون سری و کسانه که کلچ نکن. ولی بداخ ولم کاملا گای اما یعنی اویلش کیلا سر بیه رزیلیا گرن اویلش کیلا سر نبی رزیلیا نگرن. بله ام خویت شتک با ونیه. یعنی شتک اکی تو سر کسایتی که خوی او کس خودی خوی. یعنی استوانمونه من حزم بلد تک نبی. بزور بیکم تشتیکی جوانی من اگر بیکم و خواهی کم یعنی با کسا کنی کمانی او خنوی که بست کرد که اللهی کامل گر رزیو کسانی نگرین کلچک بسرنین یا خود رزیو کسانی نگرین کلچک بسرن پیتو های خنوی که چونه باش خرابه بداخو خوی بلعکیس یعنی کلچکیش بکی لچک نکی هر با تشتا سیتا کن یعنی تیت نگواری لچتا که بلا میت نازم لم کامل گای ایم بوایا بله بله اینی لذت کشیم یعنی تو بیکی با خواهی که یعنی با خالق نیکی و نیا تو آنکتان بر منکس یا معنی زور تو آن معنی اویک او دستبرداری تو آن خوب به طول دعابی او نبی در که لبری اول تک بسره دور مرا لذت بیدم مدت گاه کن بدق من کتانی که بینی که تک بسر نکار کن اما بوتی گری تو آبی تو آن نبی اکت آن درب کون هر تل تو آن بنتن حالا بروی که تک بسرن بالا پوشن یعنی چون ببورتی نگیر برمونه کچک توانه ایکی زور باشی هیا بالا پوشی که تواوه بلام لبروی بالا پوشا نه هیلن او توانه ای خوی بسلمینیت نه هیلن بیتا پیشاوه نه هیلن درب کهوید ای والله ایتر نالیم اکویتو سر کومالگا هیا خلقی ایمه هیا تیمان عشایره یعنی حزیان لو تشتانه نیه یعن هیا حزناک اکچکی در تیت درو ببیلا چگ یعن هیا لچکی لسر دوائی کچو کامیردکی قبول ناکا اوش اکیتو سر کسی که خوی یعنی ناتوانم لوا بریاردم من هر کسی اینا ایست من لچک بکم نکم زور آسای لای من یعنی هنی شون هیا ابی لچکی بو بکی آسایی لچکی بو اکی یعنی بو نمونه هنی شون هیا هنی شونی شی لچک نکی آسایی اکیتو سر کسی که خوی یعنی خودی خوی بینران و کو باسمان کرد توری امجاری برنامه کمان لسر لچک کردن و لچک نکردن بو که حالاتیان باسیان لوا کردن ام پرت قماشا و ناس فوریش برگار دال سروی که تو کسی که باش بیا خود کسی که بتوانه بی همو کات امرو والی که خواهن توانه ایکی تایبتن ابه بین پیش و بونی خویان بسلمینن حتی او کو برنامه ایکی تیر خواتن لگل بید